بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم في لقاء جديد من لقاءات دروس اللغة العربية من الكتاب الأساليب الأدبية في الكتابة العربية، الأسلوب الخامس والعشرون. أخوكم في الله عاطف جوهري. نحن ندرس اليوم حول أسلوب لم ينشب، معناه أيضا لم يلبث أي لا فما لبث. الأسلوب الذي درستم قبل هذا وأيضا هذا الأسلوب معناه واحد، لم ينشب أي لم يلبث، نہیں ٹھہرا، زیادہ وقت نہیں گزرا. مثلا دخل علينا ونحن في المسجد ثم لم ينشب أن خرج. ہمارے پاس داخل ہوا، ہم مسجد میں تھے اور پھر زیادہ تھوڑی دیر نہیں گزرا تھا کہ وہ نکل گیا. دخلت علينا نحن في الغرفة ثم لم تنشب أن خرجت. دخل علينا ونحن في المسجد ثم لم ينشب أن خرج. ناضل، ناضل معنی قابل، مقابلہ کیا. ودافع عن الاسلام، اسلام کا دفاع کیا. ثم لم ينشب أن قتل، پھر زیادہ ٹائم نہیں گزرا کہ زیادہ وقت نہیں ہوا کہ وہ شہید کیا گیا. صبر وتحمل المصاعب، صبر کیا اور مصاعب کو برداشت کیا. ثم لم ينشب أن جزع وترك الامتحان، پھر زیادہ وقت نہیں گزرا کہ جزع فضا کیا. وترك الامتحان اور محنت کو چھوڑ دیا. صبرت وتحملت المصاعب ثم لم تنشب أن جزعت وتركت الامتحان. كان نشيطا في جميع أعماله، اپنے تمام کاموں میں چست تھا. ثم لم ينشب أن فتر واضمحل، پھر زیادہ وقت نہیں گزرا کہ فتر سست ہو گیا. یعنی الفتر، فتر يفتر فترا وفتورا معناه سكن بعد حدة. مثلا فتر عن العمل إذا قصر فيه يقال فتر. واضمحل، اضمحل معنى الضعف، یعنی کمزور ہو گیا. التحق والتزم بالدوام لكنه لم ينشب أن ترك وارتحل. التحق ایڈمیشن لیا، داخلہ لیا. والتزم بالدوام اور سبق کا جو ہے وہ پابندی کیا، سبق کی اس نے پابندی کی. لكنه لم ينشب أن ترك وارتحل، لیکن زیادہ دیر نہیں گزرا کہ چھوڑ دیا اور چلا گیا. ارتحل، ارتحال. لا يغرنك هذا الذي معك الآن، یہ جو شخص آپ کے ساتھ ہے یہ آپ کو دھوکہ نہ دے. ثم لا ينشب أن يتخلى عنك، پھر زیادہ وقت نہیں گزرے گا کہ یہ آپ سے دور ہو جائے گا. لا تغتر بقوتك التي بفورتها الآن. لا تغتر، مغرور مت ہو جاؤ اپنی اس طاقت کے ساتھ جو التي بفورتها الآن، جو کہ ابھی آپ کے پاس موجود ہے. ثم لا تنشب أن تتلاشى، پھر زیادہ وقت نہیں گزرے گا کہ یہ غائب ہو جائے گا. لا تغتر بقوتك التي بفورتها الآن ثم لا تنشب أن تتلاشى.